Bonsoir tout le monde, je me présente, Rachid Younes, psychologue clinicien ici sur Casablanca. Aujourd'hui, je vais parler de un sujet très important, la difficulté qu'ils ont les parents pour gérer les enfants ou la التلاميذ en général في les cours à distance. كاين بزاف ديال الناس عندهم des difficultés انه déjà يتوالم مع هذا الوضع اللي ديال الحجر الصحي الوقائي اي اوسي انه يتبع مع ولده في هاد الاونه les études à distance. Déjà, il faut pas oublier déjà le climat pour pouvoir savoir علاش هاد الطفل او علاش هاد التلميذ il n'arrive pas à se concentrer في هاد les études ديالو. فكنا عايشين واحد لو كونفينمون واحد الحجر الصحي الوقائي و actuellement كنا on a des difficultés à le vivre. Ce qui veut dire بالنسبة لينا كاملين كاع لي بارون ولا سينون كاع لي بيرسون اللي تيكونوا اوتور دو هذيك لونفون اللي كيقرا ا ديستانس تيكون عنده ديجا واحد الخوف من لو فيروس، خوف من هذا الشيء اللي واقع اكطويلمون، تو هذيك لا فوبي او لا سينون هذاك الخوف اللي تيكون عند لو بارون il arrive à le transmettre à l'enfant اللي هو ديجا ما فاهمش علاش حنا في الحجر الوقائي الصحي، لانه ما عندوش كومبليتمون تو لي زانفورماسيون على هاد لو فيروس او لا ما مستعدش اننا نشرحوا ليه اكزاكتومون شنو هي لا كونسيبسيون دو فيروس لو بوركوا دو كوم. حاليا بزاف ديال لي زونفون ils ne comprennent pas علاش حنايا حاليا سادين علينا في الدجور اي هاد لو فيروس كيقتل الناس بزاف. ils ne font les enfants ils ne font que répéter ce que les parents ils font ou là sinon ce que les parents leur disent. Alors déjà هاد l'enfant les conditions اللي محطوط فيها سي واحد لي كونديسيون اللي كيخليو انه ما يتكونسونطراش الا كان التاثير ديال لي بارون في الحزن ولا الخوف ولا هادشي كامل تخليه انه يبقى حتى هو خايف ولا يبقى حتى هو عايش ستريسي او لا il n'arrive pas à se concentrer au niveau des études. Une autre chose au niveau de les études à distance هي انه هذاك لونفون ديجا لو تليفون موبيل اللي عندنا كاملين كان كيستعملوه باش يلعب فيه او لا باش يدير فيه دي جو ولا سينون بور سو كونيكتي و اوتر. مانتونون هذاك لو ميم مويان اللي هو التليفون اكطويلمون كيقدر يستعملوه باش يتواصل مع لو بروفيسور ولا سينون يتواصل ا ديستانس بور افوار لي كور ولا سينون انه تيقدر يسوي لي كور في القناه التلفزيونيه اللي هي تثبت بيان سور لي كور au niveau de chaque niveau. Alors déjà, le cours à distance, c'est très difficile une personne adulte adapte à les cours à distance, لأن بزاف الناس même في les cours اللي هما sur internet, ce qui veut dire à distance, تلقاو des difficultés انه يفهم هذاك le cours او لا انه interpréter certaines choses لأن le professeur ما كاينش قدامه باش يشرح ليه او لا ما فهمش certaines choses ou là c'est un peu difficile بالنسبة لune personne adulte. فما بالك بالنسبة لun enfant اللي هو pour la première fois il vit de l'expérience et il n'arrive pas à s'adapter. Le meilleur moyen à faire devant ou face à ces difficultés هو أولا il y a une chose هو انه ما نجوش aujourd'hui ونتاقدوا par exemple المنظومه التعليميه pour dire بان il y a certaines lacunes في les professeurs ou sinon في la méthode ولا هادي. Maintenant on est là pour pouvoir s'adapter وباش نقدروا اننا نحسنوا certaines choses si on peut le faire. Par exemple بالنسبه لهاد les cours de français ولا sinon اي حاجه بانت les parents بانها des lacunes en français ولا certaines choses اللي هما ماشي correct au niveau des études يحاول انه الا كان كيعرف يصححها لهذاك l'enfant ou sinon ما ينتقدش tout simplement هذاك le prof parce que il n'est pas arrivé à un certain point مع هذاك l'enfant. علاش؟ parce que ديجا في لا كلاس و بوتيتر كان عنده نفس المشكل ما كيوصلش ليه الميساج او لا ما كيوصلش للتلاميذ الميساج او لا ما كيفهموش عنده او لا كاين ان بروبليم في ديجا chez l'enfant il n'arrive pas à comprendre ou il n'arrive pas à se concentrer ou il n'arrive pas ou il n'arrive pas toujours تنقلبوا على déjà c'est quoi la source du problème ou on essaie de trouver soit la solution ou là une solution alternative ce qui veut dire واحد حل وسط باش نقدروا نتأقلموا مع la situation.
Alors, comme on a dit, واخا تيبانو certaines lacunes au niveau ديال الدروس ولا au niveau de comment les profs يديروا هذوك الدروس à distance. تا هما c'est quelque chose de nouveau pour eux. Ils essayent de faire le maximum باش انه يقري هذاك الولد à distance, bien sûr. Et كاينين certaines pratiques اللي هما normalement ما تيداروش, mais on vit avec pour l'instant parce que حنايا في واحد la période de confinement et non pas باش نصلحوا certaines lacunes كيف ما قلنا في التعليم. Alors l'enfant il a besoin plutôt انه يستفد من هاد la période plutôt كانه يكون واحد ضحية ديال certaines choses اللي تنتقدهم tout simplement parce que les études à distance ما نافعناش. Et comme j'ai vu, il y a des parents soit qui crient على les enfants ولا تيتعصبوا عليهم tout simplement parce que ما فاهمينش اولا ما فهموش في هاد les cours à distance, اولا les profs اللي تيغوتوا على le parent parce que دخل يشوف certaines choses في le cours ولا certaines choses في le groupe وما كانش عنده الحق يدخل. الوغ من الاحسن ان هادشي كامل نخليوه ابار, يكون عندنا ان سول اوبجيكتيف, سي ان هذاك لونفون يوصلوا هذاك لو كور ويفهموا, وبلاتي هي احسن باسكو سي اون شوز اللي هي نوفيل كيعيشها هذاك لونفون. الا بوزوان انك تحاول بلوتو ديروا في واحد المنطقه ايجابيه, لانه اصلا عايش في واحد لا بول نيجاتيف اللي ديجا فيها لو فيروس وفيها الخوف وفيها بزاف ديال لي شوز. الوغ الا بوزوان بوغ سو كونسونطري انك تجلس حداه وتعطيه واحد الوقت وتشرح ليه بلاتي هي احسن, وتحاول انك ما تنتقدش توت لي شوز باسكو هو سي اون بيريود نوفيل بالنسبه ليه. فوالا, جو ريست ديسپونيبل بالنسبه لاي كيستيون في هذا النطاق ديال لي كور ا ديستانس. ان شاء الله en attendant la prochaine vidéo, je vous souhaite une très bonne soirée ou à la prochaine vidéo. وبيان سور خليك في دارك في هاد لا بيريود باش تقدر تقي نفسك وتقي الناس اللي عزيز عليك, وما تخرج الا للضروره, وما تقيش لي شوز اللي هما بوبليك لونتيسيبتيك بلوس لا بافيت اللي هي ضروريه خاصك ديرها, وما تقيسهاش ملي كتكون ديرها, ما تقيسها الا من لاستيك اولا سينو ملي تكون دير لونتيسيبتيك ومعقم يديك بيان ايفيدامون. 4 ديال السوايع بالنسبه للكمامه. لونتيسيبتيك ديما يكون عندك اولا الكول اولا اي حاجه كتقدر تعقم بها باش نقدروا نحدوا من انتشار هذا الفيروس. الله يلطف بنا والله يرحم الاموات ديالنا وجميع الاموات المسلمين ويلطف بالامه ديال العالم اجمعين.